الحمد لله وكفى، وسلام على عباده الذين اصطفى، أما بعد۔ منی دوست و عزیزاں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے مبارکیں ماہ ءِ مرچی 26می روچیں۔ ما شمے گوں مجلس کنگا ایں۔ اے مئے مبارکیں مجلسیں، 26می مجلسیں کہ رمضان ءِ احکامانی بارہ ءَ و فضائلانی بارہ ءَ ما ہبر کتا۔ و ہرچی کہ دین ءِ مسائل و احکاماں، ہنچیں چیز ما ذکر کتا کہ ہنچیں غلطی مردمان کرا بیتیں، آ کہ دین اسلام ءِ خلاف آں، ہنچیں حرامی چیزاں و چی چیز ثوابیں، باز یعنی احکام و مجلساں ما فضائل ذکر کتا۔ مرچی منی دوستاں، من لوٹاں یک سرحالے ءَ ہبر بکناں، آ یک مہمیں، مزنیں، خطرناکیں سرحالے۔ آ منی دوستاں، ساحرانی کرا روگ، ہما مردم کہ سحر کننت، آیانی کرا روگ، آئی حکم چی؟ خاص کر اے چیز جنینان توکا سک بازیں۔ مرچی ما لوٹیں بزانیں، ہرچی کہ مات گہاری مرچی نشتہ ادا منا گوش بدارگیں، تو وہدی کہ روئے ہمے ساحرانی کرا، ترا چی گناہ پانگ بی؟ تو مردین بکنے، بازیں مردین بھی رونتے، بلے جنین آدم گیشتر اے چیزاں کناں۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث اتکا، روایت کتا امام مسلم، گوشتے، من أتى عرافا فسأله عن شيء فصدقه لم تقبل له صلاة 40 يوما۔ دگہ روایتاں ہستے، فسأله لم تقبل له صلاة 40 يوما۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنتے، گوشتے، آ مردم کہ ساحرانی کرا رواں، ہما مردمانی کرا رواں کہ سحر کننتے، آ مردم ہمے ملئی شکل ءَ وتارا کناں، بلے ملا نہ ہاں، آ سحر و موٹ و چشیں چیز کننتے۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، آ مردم آیانی کرا رو، آیانی ہبراں باور نہ کن۔ ہنچی چی باز مردم ہا گوشتے، من اشانی کرا رواں، بلے من اشانی ہبر باور نہ کناں۔ آئی حکم چی ہے؟ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، 40 روچا آئی نماز قبول نہ بی۔ خیال بکن، تو وہدی کہ روئے، تو گوشے، اناں من رواں بس تماشے چارگا، من چاراں اے چی کننتے، من اشانی ہبر من باور نہ کناں اشانی ہبر۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، 40 روچا تئی نماز قبول نہ بی، تو وہدی کہ اشانی کرا روئے۔ و انچیں مردم اشانی کرا رونتے، اشانی ہبراں بھی باور کناں۔ من شمارا ذکر کناں، نبی صلی اللہ علیہ وسلم ادا گوشگیں عراف، عراف چی ہے؟ من شمارا گوشاں گوں۔ و کاہن، کاہن کیا گوشگ بی؟ من شمارا گوشاں گوں۔ دگہ حدیث روایت کتا ابو داود، فرمانی نبی صلی اللہ علیہ وسلم، من أتى كاهنا فصدقه بما يقول فقد كفر بما أنزل على محمد صلى الله عليه وسلم۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی گوشتے، آ مردم کہ کاہن کرا رو، کاہن ہبراں باور کن، آئیا بزاں کفر کتا ہما چیزے سرا کہ نبی صلی اللہ علیہ وسلم واسطہ دیم دئیگ بیتا۔ چی آ چیز؟ ہاں، قرآن ہے نا؟ اللہ قرآن دیم داتا نبی صلی اللہ علیہ وسلم واسطہ۔ تو بزاں قرآن سرا کفر کنگائے۔ اشی معنی ہمیشی، آ مردم کہ کاہن کرا روتے، آ کفر بزاں، آ کفرا داخل بی، اچ دین اسلام خارج بیتے۔ آ بزاں اللہ قرآن و اللہ ہبراں باور نہ کنگائیں۔ نبی صلی اللہ علیہ وسلم پیغمبری قبول نہ کنگائیں۔ اگر مردم اشانی کرا برو، اشانی ہبراں باور بکن۔ اے کئے آں؟ عراف و کاہن کئے آں؟ و چیا اشانی کرا روگ چوشیں مزنیں گناہے؟ عراف و کاہن ہما ہاں کہ ترا اشانی نشانی ہمشاں، تو روئے کرئے، بازیں اشانی قسم ہستیں، ہمے کہ دستا واننتے ترا گوشتے، من ترا گوشاں تئی قسمت چی ایں؟ دست وانگا گوشتے، من ترا گوشاں تئی قسمت چی ایں؟ تو کیا گوں سانگ کنے، تو کجام ملکا روئے کار کنے؟ اے یکے ہمشہ۔ اشی ہبرا مردم کہ باور کن دین اسلام خارج بی۔ چیا؟ اے غیبی چیزاں ترا گوشگائیں۔ غیبی چیزاں کس نزان بغیر اللہ سبحانہ و تعالی۔ اللہ فرمانی، قل لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله۔ اللہ فرمانی گوشتن غیبا کس نزان بغیر اللہ سبحانہ و تعالی۔ رسول اللہ اے چیز نزانتگاں۔ اے دروگاں۔ اشانی کرا تو روئے، اللہ قرآن گوشگیں کہ غیبا کس نزان، اے گوشتیں غیبا من زاناں۔ ترا اگاں اشی ہبراں تو باور کنے، تو بزاں اللہ دروگ بند کنگائے۔ اگاں ترا وتی رب ہبراں باور کنے، قرآن، ترا ای دروگ بند کرگی ایں۔ اشی کرا روگی نہیں، جائز نہیں، مزنی گناہی، کافر بئے، دین اسلام خارج بئے۔ یا کہ ہمے ڈولا لہتے ہستیں، ہمے گلاس واننت، گلاس ترا چاہ دنتے، ہمے گہوہ اگاں عربی ادا گوشاں، پنجان توکا، پدا ہمشی چاری ترا گوشتی قسمت تئی چیے۔ اے بھی ہمے ڈولا۔ یا کہ ہمے بازیں ہنی جریدہ و اخباراں کاغذاں توکا کیتیں، گوشتیں اگاں تو پلان برجا پیداک بیتگے، تئی قسمت اے ڈولا ایں، تو ترا اے ڈولیں چیزے رسی، پلان روچا ترا اے بیتے، ترا اے بی، اے بی اشانی معنی بھی ہمے یکیں۔ اگاں مردم اشان باور بکن، آ کافر بی، دین اسلام خارج بیتے۔ و ہمے ڈولا لہتے ہستیں، چو ریکانی سرا کشک کشاں، نزاناں چی کننتے، گوشتے من زاناں ہمے کشکانی وجہ تئی بیماری چیاں، تئی قسمت چیاں، ترا چی بئیگائیں، تو چطور ئے، یا کہ تئی حساب کشاں۔ انی بازیں گیشتر ملا مصر باز مردم ٹیلیفون کناں کہ من بیماراں، منی حساب بکش۔ وت ملکا ایں، ما ادا مثال بحرین نشتگاں، من سر ملکا چی ٹیلیفون کناں۔ یا کہ ڈنی ملکاں چی بی، یورپا ہنچی ملکاں چی باز ٹیلیفون من سر کہ من بیماراں، منی حساب بکش۔ اے چی حساب کشگ؟ اے دروگی۔ اے نزاننتے۔ من بحرین نشتگاں، تو پاکستان، من تئی حساب کشاں، من ترا گوشاں تئی بیماری چیاں؟ اے درو دروگاں۔ منی دوستاں، اے ساحرانی نشانیاں، اشانی کرا روگ ہچ ڈولا جائز نہیں۔ باز مردم گوشی، ما اشانی کرا نہ رواں، دگہ مردماں سحر کنگ واسطہ، دگہ چیزے، اناں من وت بیماراں، منا علاج بکناں۔ منا شریں تائید بدینتے، منی علاج واسطہ جائز نہیں۔ چہ نبی صلی اللہ علیہ وسلم گوشی، آ مردم آئینی کرا رو، آئینی ہبراں باور کن، آ کافر بی۔ آ دین اسلام خارج بیتے۔ و ہمے ڈولا منی دوستاں، بازیں روے تو کرے، ترا یک تائید دے داں، گوشتے تائید سر چیرا کن، تو شپا وابا گندے، مثال تئی لوگا اگاں دزی بیتے، تو دز کئیں۔ اے دروگاں۔ اے ساحرانی نشانی ایں، چشیں چیز نہیں۔ اے دروگاں درو۔ و ہمے ڈولا منی دوستاں، باز مردم ہنچے ہا گوشتے، من ترا تئی ناکن توکا پیش داراں، تئی دز کئیں۔ اے دروگاں۔ منی دوستاں، اے چیز نبی صلی اللہ علیہ وسلم نزانتگاں۔ بغیر اللہ غیبی چیز، غیبی چیز چی ہیں؟ غیبی چیز ہما چیزیں کہ ترا چی دیر ہیں، تئی چم میں نگندگائیں۔ کہ باندا چی بیتیں، ہنچیں چیزے ہستیں، پلان ملکائیں، اے درو غیبی چیزاں، اشان کس نزان۔ و نبی صلی اللہ علیہ وسلم منی دوستاں مسافر بیتیں گوں وتی صحابہ ہیں۔ بی بی عائشہ آئین ہمراہ بیتیں۔ بی بی عائشہ ہار گار بی ہمیں سفرہ۔ نبی صلی اللہ علیہ وسلم ہمراہ بی۔ صحابہ شوہاز کنگا لگاں بی بی عائشہ ہار ہے۔ دیر بی، دانکہ ہمے جاگہ کہ نشتگاں ہمدا آپش خلاص باں، صحابہ آپ نہ بیتے ورگا۔ انگا ابو بکر زہر گری بی بی عائشہ سر گوشتیں، تئی وجہ مرچی ہمائی تئی ہارا شوازے میں آپ نی خلاص بیتا، ما اے ڈولیں۔ و اللہ سبحانہ و تعالی ہمیں آیتاں نازل کنتے سورت المائدہ۔ سورت المائدہ ہمیں آیتاں بوانے تیمم بارہ کہ اگاں آپ نبی چی ڈولا تیمم کرے۔ شما بوانے کہ اے آیتانی سبب نازل بیگ چی ہیں؟ ہمیں قصہ ہیں۔ نبی صلی اللہ علیہ وسلم گون آگو نزانتی بی بی عائشہ ہار کجے۔ ای سرا وحی نازل بیتا چہ اللہ کرا۔ ای نزانت۔ گڑا چی ڈولا ای مردم زانا؟ ای دروگ بندہ، ای ٹگاں، ای ساحراں۔ اشان کرا روگ جائز نہیں۔ اشانی دگہ یک نشانی، پدا رندہ وہدے کہ ہشتر پاد اتک، چارتے ہار ہشتر چیرا کپتا۔ ہشتر چیرا ہیں۔ خیال بکن، رسول اللہ شوازیں، درست صحابہ شوازیں، ابو بکر، عمر، اشان یکی نزانت۔ اگاں چشی علم ببیتیں، آ گڑا رسول اللہ زانتگا۔ اے گڑا منی دوستاں جائز نہ اشان کرا روگ، منی مات گہاراں۔ اگاں تو اشان کرا شما روے، شما کافر بئے، دین اسلام خارج بئے۔ جائز نہیں اشان کرا روگ ہچ ڈولا۔ بسنبالے وتی دینا۔ تو بزاں کافر بئے، ترا مسلمان گوشگ نہ بیتیں، اگاں تو اشان کرا روے۔ ہمے ڈولا بازیں اشانی لہتے نشانی ہمشاں، اگاں تو روے کرا ترا تی مات نام جست کن بیمارے، گوشتے بیمار نام کئی، بیمار مات نام کئی۔ اے ساحرانی یک نشانی، اشان کرا گڑا مرو۔ اگاں ترا مات نامی جست کو، بزاں اے ساحری، اشی کرا روگ جائز نہیں۔ یا کہ ترا گوشی بیار پسی من کشانی۔ اگاں مرگی بیار من کشاں، تئی بیماری علاج کناں، ترا تائید لکھاں دیاں۔ اگاں چشیں چیز تئی کرا لوٹتنت، اے بزاں ساحراں۔ اشانی کرا روگ ہچ ڈولا جائز نہیں۔ ہچ ڈولا اشانی کرا روگ جائز نہیں، مزنیں سکیں کبیریں گناہی۔ گناہی نہیں، کفری۔ گڑا منی دوستاں، منی مات گہاراں، وتارا بسنبالے اے چیزا چے۔ وتارا بسنبالے اے چیزاں چی۔ اگاں شمئے پیسہ ایوکا ببرتین انت، شر، پرواہ نی، پیسہ اچ بدیے، بلے شمئے ایمان و دیناں بھی برنتے۔ تو وہدے کہ ایشی کرا روئے، آئی کرا چی در کائے، تو بغیر بے دین ئے، ترا مسلمان گوشگ نہ بیتے۔ و باندا انشاءاللہ پدا مئے شمئے ملاقات بیتے اے مبارک مجلسا۔ دگہ موضوع ما شمئے دیما پیش کناں۔ مئے انتظارا بکنے و شما اللہ میارے۔ وصلی اللہ وسلم وبارک علی نبینا محمد۔